ربي تيامنا في الكام فديته وسواير كما ربي تتداني بو مؤمن تولي ويتما كاسالي دو يوكان دبتمنا للي يدقو أجج خالقا كان قرآن ناسو نقا في رحمن نيسان التبو جتشو كان الرديت نمو الدنبو ورر كما ربي رتوا حاسو علمي نما أما فدي بيكاتو بيكم سنو برتبك النراكو دور ربي سخلك النقاتو نبي محمد ركما ربي تو كثم قرآن جج ربي تو نما قريب بيكون دافي فانتو وصنر كيوان بين الراسون هنجرها سفنان هقوان ما تود أبام فدي لما وسواني فدي توسي ديني نفدر ملي وبودن ديبيو ببلا تعدو في كنو الرقون الدنيا والقهون تك ربي تيني نوكل ملكي يلماني